يا حبيبي، نبتدي منين الحكاية؟ ده احنا قصة حبنا ليها أكتر من بداية. لو حكينا يا حبيبي نبتدي منين الحكاية؟ ده احنا قصة حبنا ليها أكتر من بداية. اليوم وردة باش تقول لنا قول للزمان ارجع يا زمان. Oui، باش ترجعنا الايام زمان، ووردة معناها ما يعني قمة من القمم اللي ما زالت موجودة، وربي ان شاء الله يطول لنا في عمرها. الزمان نرجع الليلة. وهذه متاع زمان، متاع جماعتي انا، متاع وقتنا احنا وعمرنا احنا. ان شاء الله تعدي سهرة باهية وتطلبنا بالكدا ونذكروا هي من زمان. وعايزنا نرجع زي زمان، قول للزمان ارجع يا زمان. وعايزنا نرجع زي زمان، قول للزمان ارجع يا زمان. عايزنا نرجع زي زمان، قول للزمان ارجع يا زمان. وردة يظهر لي ما تجيش ديما، واحد كيما نقولوا نحن كي يقول وردة يلزمو يجي. شنو يلزمو يجي؟ صيبت كل شيء وجيت. شوف قداش عندها ما جاتش، معناها يلزم واحد ديما يجي ويتفرج، مالا فرص كيف هذه واحد ما يلزموش يراتيها. هو حدث انك تمشي الوردة، يعني حدث. Oui، خاطر ما تجيش ديما لتونس، en fait فرصة. ما تجيش ديما، زهر تاعي قام اليوم طلع. اسمها واغانيها يخليونا نجيوها. وردة لا تعاد، وردة الحفلة ذي اللي عملتها للأجيال الكل، يعني أجيال نتاعها وأجيال اللي بعد واللي بعد واللي بعد. أنا جاية نسمع وردة. وانت منين تعرفها وردة؟ نعرفها خاطر تعجبني أنا. شنو تغني وردة؟ تغني برشا غنيات زادا باهين. شكون جاي تتفرج اليوم؟ وردة. أكذب عليك، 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 أكذب عليك لو كنت بحبك أنسى، أكذب عليك، أكذب عليك لو كنت نسيتك أنسى، أكذب عليك. ما أنا إيه، قول أنت أنا إيه، اختار لي بردي ولا ارجع لي. شنو تحب تقول وردة أنت اليوم؟ إن شاء الله تعدي سهرية باهية. جيل وردة جيل كما نقولوا من سنة هي، لكن قاعدين نشوفوا في برشا أجيال و surtout صغار. وردة علاش تحبها أنت مثلا؟ C'est sûr خاطر غناها حلو برشا، والغنية الحلوة والكلمة الحلوة تقعد، mais الغنية اللي توا جديد الكلام تاعو تحسو مايع شوية ما يقعدش، كيما لمبوبة تضوى شوية تمشي على روحها. زعما الصوت ما يخونش اليوم؟ لا لا، الإنسان الفنان الأصيل عنده ديما الصنعة، ويعرف كيفاش يغني ويعرف كيفاش يساعد روحه، وصوتها هي ديما ممتاز جدا. مش مشكل ال geste انها تكون هي على الركح وانها تطربنا حتى شوية، نحن هي متعتنا معناها، ها، وقاعدة تمتع فينا، حتى كي نحضروا لها توا تكريم لها وتكريم لنا نحن، تاريخية الحالة. احنا بنخاف عليها طول الوقت، يعني ده صوت مدام وردة ده الكنز بتاع حياتنا، يعني الكنز اللي باقي لنا، فاحنا بنخاف عليه طول الوقت. Elle va pas nous décevoir. Elle va pas nous décevoir. نعرفها وردة. اللي من عند ربي عنده حاجة يعني عاتيها له ربي، معناها حتى كان يبدا تعب وكل، ما نتصورش انه باش يخونها صوتها، لانه ورده ديما تقعد ورده بالنسبة لنا احنا، وان شاء الله ديما منور علينا، ويا رب يطول في عمرها برشا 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 برشا. واشتاق إليك. تحلو سنيني واخاف عليك اكتر من عيني، اخاف عليك، انا خاف عليك عليك عليك، انا خاف عليك اكتر من عيني. انك تكون قائد الفرقة للسيدة ورده الجزائرية يظهر لي اكثر من شرف كرتاج ورده الجزائرية. هو طبعا شرف كبير ليا، طبعا عملت معاها حفلات كتير، بس دي اعتقد دي اهمهم. ان شاء الله تبقى حفلة جميلة. احنا استعدينا كويس، واحنا بنحترم جدا قرطاج وجمهور تونس يعني، وعملنا موسيقى جديدة من اغاني ورده، كوكتيل من اغاني ورده خصيصا للمهرجان والجمهور تونس. عمري ما شفته ولا.